алайкум тамошобинони азиз, ток-шоуи печтоби замонро оғоз менамоем. Меҳмонони азиз ҳамаи шуморо ба студии телевизиони Симои Мустақили Якум хушомадед мегӯям. Рӯзии бо баракот кадом аст? Ин унвони мавзӯи имрӯзаи мо мебошад. Ризқу рӯзии инсон ин чист? Кадом вақт ризқ кам мешавад ва кадом вақт он зиёд мегардад? Чаро нафси худро идора кардан мушкил шудааст, дар ҳоле ки ризқ азалист. Инак ба ҳамаи ин ва дигар саволҳо имрӯз мо дар ин барнома албатта ҷавоб мегӯем ва қабл аз суҳбати студия ман таклиф мекунам таваҷҷӯҳи худро ба экран равона кунед, як пурсиши афкори ҷомеа. Сипас бо шумоён суҳбатро оғоз мекунем. خب در عرفیت ما میدانیم که شخصیت هر یک انسان موقع مرتبه خود را دارد و انسان نیز از همون زمانهای قدیم هر یک کس برای خودش کار کرده مثلا زندگی خودش پیش میبرد و به انسان هر چه قدر که زیاد باشد همین قدر به اندازه گویم نفسش بد میشد. چون که میداریم مثلا یک انسان مثلا کم بغل گیردگر چقدر انسان خیرخواه میشد، چی گویم دستش کشود میگیم عادتا گیریم. لیکن انسان که ثروتش زیاد شد بایگریش زیاد کشد باز خودش یک چیز دیگر زیاد شدن گیرد. این حسیات انسان است. انسان چقدر دارایی رو به دست آورد اگر همین قدر باز بد نفس میشود، گویم میشود. از این سبب به این سوال اصلا جواب دادن خیلی دشوار است و به هر یک کس از ایمان و اخلاصش وابستگی دارد. چقدر که مثلا به چی گویم یک نفر در حقش دعا کند یا که در حقش چی گویم نیکی کند و یا شاید یگان حادثه در زندگی شود که به او درس عبرت شود، ممکن دستکشاد شود و شاید دیگر شود. لیکن هر یک انسان از خودش وابستگی دارد. گویم هم خطا نمیکنه. از خدا دور هستم برای همین نفسی خود را بلند می‌دارم برای همین فکر من. چشماشون گرسنه، مدنیتشون پست، از دین دور برای همین. نتونم بکو هر کسی خراکترش بوده گفته کن. یک کس من وای میکند کن. داشته میتواند، یک کس نمیتواند کن. همین خیلی بوده گفته. منم دیگه میتونم کن. به فکر من از حسابی چشم گرسنگی به فکر من هر یک انسان باید نفس خدا دارد. اگر ما نفس ساتیم چی کارو نمیشه. برای همین من حاضر ماه شریف رمضان ما میتونیم که 20 ساعت 24 ساعت هم در جمع یک ساعت 20 ساعت روزه داشته میتونیم، نفس ما داشته میتونیم. چند قدر که هر یک انسان نفس داره با فراست باشه، اسرافکاری نکند، این فایده هر یک خود شخص میباشد. نکن به جوانان چی میگن؟ هم جوانان هم بسیارتر همین اسرافکاری نکنند. من حاضر بسیار توی های با مرکی با حشمت میشه. این همه این با یک دیگر تعصب کردن میباشد. برای اون که ما اوای نمونه و ای نمونه یک میبینن که قصدار شده خانه فروخته، خانه جمع شد، کندال محتاج. برای همین هر یک انسان باید که نفس خدا دارد و خودش به نگاه کرد از که رویش گذارد. خب ما اندیشه شهروندان رو شنیدیم. وابسته به موضوع امروز شما چی فکر دارید؟ اویدی رزق و روزی چگونه تصورات دارید؟ کدومی از شما این فکر خود را میگوید؟ رزق و روزی میگویم، میگم تصورات دارید؟ اصلا رزق خودش چی است به فکر شما؟ به فکر من مهنت کلید رزق است. وقتی ما رزق و روزی میگوییم برای رزق و روزی هر یک نفر تلاش میکند، کوشش میکند و بعضی نفرایی هستند که رزق و روزی خود را در همین جا میبرند، بعضی نفرایی هستند که به مهاجرت میروند. البته رزق روزی را از روز تولید شدن خداوند میدهد، لیکن برای اون ما اصلا باید خودمون کوشش کنیم. و برای چی کوشش کنیم؟ برای رزق روزی حلال. وقتی ما رزق روزی حلال با محیط حلال مییابیم، البته فرزندان ما نیز با رزق روزی حلال کلام میشوند، آنها به آینده برای ما گویم فرزندانی با ناموس و به ایمان میشوند. تشکر، سلامت باشید. رزق به فکر شما این نعمت است یا نتیجه تلاش های نفسانیت انسان؟ مرحمت. چطوری که حاضر گفتن رزق روزی از دوره تولد به آدم داده می شود، اما انتخاب در دست خودمون است که ما آینده کی می شویم و چی کار میکنیم. مثلا هستن نفرانی که بعد از آنکه ثروتمند میشن میگویند که من وقتی که ثروتمند شدم بعداً به دیگران کمک میکنم، اما این طور نیست. از حاضر باید به دیگران کمک کنیم، یعنی آنها کمک میکنند و نگاه کنید. امروز شما مثلا تصور کنید یک طعامی رو استعمال کردید، این روزی شما است برای امروز، از اون زیادترش رو انتظار میشوید یا قناعت میکنید و فکر میکنید که شاید رزق من برای امروز همین است،
یا اینکه برای دریافت بازم بیشتری رزق و روزی خودتان برای امروز کوشش میکنید؟ فکر شخصی من همین است که مثلا اگر همین روز در نزد من یک کاسه خوراک باشد اگر من کوشش میکنم که هوای را دوتا کرده به دیگر کس دیم، به یگان همسایم یا به دیگر نفر. حسابی که ما در خوابگاه زندگی میکنیم من کوشش میکنم که همون چیزی که آوردم دو تقسیم کرده به یگان همخوانم دیم. یعنی من کوشش میکنم برای بیشتر دریافت کردن. فهمو رزق حلال و رزقی که شاید کمتر آن را لقمه حلال نمیگویند چی است به فکر شما؟ چه خیلی فرق کردن ممکن؟ تشکر زیاد. خب همین رزق البته چنانه که گفتند ازلی است و میگویند که روزی بنده میرسد از حق، غمی بیهوده میخورد احمق. لیکن این همین سخن را گفته و تلاش کردن معنای آن را ندارد که ما باید برای جستن رزق به هر گونه راه ها مثلا دست زنیم که امروز ها میبینیم که بسیاری ها با راهی فریب، با راهی دزدی، با راهی مثلا اوباشی یگان حالت های بسیار میشود که در جهان امروزه روبرو میشویم که همین گونه رزق ها را جستن از روی شرط عقل نه و از عقل بیرون این کار را میکنند. یعنی که این علاقه چنانه که ما در نوار دیدیم بدنفسی میکنند و بعداً به این گونه راه ها دست میزنند که این البته روزی حلال حسابیده نمی شود، بلکه با همان یک روزی که البته برای ما از روی کسب و کار، از روی مثلا مهارت و استعدادی که داریم نصیب می شود آن حلال است. تشکر، سلامت باشد استاد. مرحمت به صحبت پیوست شوید. چرا نفس رو اداره کردن مشکل است در حالی که همه میدونیم که رزق ازلی است؟ چند مرتبه اینجا گفته ایستادیم، تاکید کرده ایستادیم که رزق ازلی است، اما نفس رو اداره کردن مشکل. موضوعی که حاضر درباره نفس یا درباره رزق، درباره برکات، البته این موضوع طولانی هست. این یک نیم ساعت و یک ساعت کدی گفتن کدی تمام کرده نمی شود، چون که رزق خداوند تعالی و هر یک بنده از روز ازل در رحم مادر بودگیش در حالت 4 ماهگی الله‌کای وی نوشته می شود. اینو بینید که حالی در رحم مادر فرزند حالی دنیا و نامده است. الله‌کای یک هفته پیش می 5 روز 6 روز پیش می وی کودک که آمد الله‌کای رزق وی پستان مادرانده الله‌کای تیار. از این پیش پستان به شرطیت خدا نه و رزق فرزند و یا پروردگار الله که عطا کرد. حالا که میگه که پیش از طفل خالق پر کند پستان مادر را. اینا بینید که در حالت 4 ماهگی الله که و تقدیرات به رزق نوشته شدگی بود از روز ازل و دیگرگون کده نمیشد. ولی با هست دوام ایننده با همین موضوع ها هست که با سوالم میفرد که همین رزق خدا نوشت از روز ازل شد، با همین هم دعا کنن یا بر اضافه که با خدا میتید می این یک موضوع هست. البته این یک موضوع و باز یک سوال اینجا پیش بینی شده از وابسته به دعایی که شاید از این با یک موضوع هست که در حقیقت این موضوع هست که این باید تمام مردم از این باخبر شوند. وقتی که درباره رزق گام میزنیم هر یک آدم رزقش خدا یک کسب زیاد داده است و یک کسب کم داده است. خداوند تعالی میگه که سوره فاتحه و استعوذ بالله الحمدلله رب العالمین الرحمن الرحیم. پروردگار میگه که رحمان این خوبی کننده هست هم بر مومنان هم بر کافران. اینا ببینید که برای بنده همه برابر، برای خدا همه بنده برابر است، همش به رزق میتید. انمی رزق دادگی خداوند تعالی اگر راه حق حلال به کار فرمان از همین بوی هم بوی میشد میگن. لیکن وای رزق خدا دادگی اینا میگرن از وای رزق دادگی خدا وای برای اهلش داد از خدا وای برای اهل صرف کردنش دکا یا چام کنن رزق دادگی خانوه سردار پدر و یا نگاه بین کردنشان در کار اگر از نوعی همون رزق دادگی ناس میگیرن یا سیگارت میکشن یا یک جا رفته ایستاده الفتا کده آش کده میخورن او از کدام حساب؟ از حساب همون رزق دادگی خدا. آقای رزقی که ایسوه صرف میکنن ایسوه آقای فرزنده آیله از اونجا آها کم بزاعتی میگذارن. حالا میگن که به پول شوی عذاب جان بسیار است.
پولدار شوی یاری رسان بسیار است. نفس اداره کردن خیلی مشکل است. چونکه نفس پروردگار به اطاعت نکرد. خداوند تعالی در اول عقل که آفرید نفس آفرید. عقل گفت که پیش بیا آمد. عاقب رفت گفت عاقب رفت. تو کیم من کیم پای عقل گفت که تو پروردگار من. عقل بالا بشینند. اینه ببینید که حاضر همین عقل همه کالا بشیننده که بالاتری ننده. نفس گفت که تو بیا نه آمد. عاقب رفت گفت نرفت. تو کیم من کیم. نفس گفت که تو من تا حتی پروردگار به اطاعت نکرد. اینه ببینید که این قصه طولانی هست تا حتی من آخرش میگم وقتی که نفس خداوند تعالی دوزخ بپرفت اما بعد از 100 سال دیگر با اطاعت نکرد پروردگار به نفس گرسنگی و گرفتار کرد. وقتی که گرسنگی و گرفتار کرد نفس پروردگار دعوت کرد پیش بیا اومد. عاقب رفت تو کیم من کیم. تو پروردگاری من بنده ضعیفی تو گفت. اینو ببینید که وقتی که گرسنگی و گرفتار کرد نفس سانه اطاعت کرد. همین جانده ما باید همینجوری همه تمام مردمی که امروز این سیمای مستقیم میبینند در حقیقت مخلصای شما زیاد است. از این یک عبرت گیرند. هر یک تا چیزی که هست یک پیقل آب میخورم دام میخورم لئن شکرتم لازیدنکم ولا ان کفرتم ان عذاب لشدید. این به شکرانه کنند. حالا تا حتی انس ابن مالک پیغمبر به 10 سال خدمت کردن. 10 سال اینا دانشان نرفت که من به یگان شما نصیحت کنید. در آخر پیغمبر گفتن ای انس میخوای من تو یک وصیت کنم. گفتن که 10 سال این جانب من انتظار سخن شما بودم. یک قلت آب نوشی هم شکرانه کن گفتن. اینو ببینید. الان حاضر تمام مردم طعام پیششان اند سری پوری همون یک خورن اگر شکرانه میکردگی باشن یا نمیکنن. ممکن بسیاری هم تو میخوانند حاضر تلفن پیششان اند من خلقه اوقاتم بخورن و حالا آمینو نکرد خسته برامده رفته هم میگرن. وای همراهی ویا شیطان است. حالا میگن که همین خودتن که سر نمیشد. چون سر نمیشد؟ به بسم الله. به بسم الله. تشکر. وای بسم الله الرحمن الرحیم گفته وای دف کرده شیطان آخو گرانزونه وای نیمتا چیز وای به یک قوت شود و اوقات شود وای ریسخش جاش بفراد. تشکر سلامت باشد و قبل از تهیه همین موضوع با یک نفر شخصی خیلی دانشمند هم صحبت شدم. در مورد موضوع امروز صحبت داشتیم و گفتند که ریسک دو خیل می شود. ریسک مال و ریسک دل. پرسیدیم که چه خیل؟ اگر دل نباشد مال کم می شود گفتند. این گفته های اون کس خیلی معنی بزرگ و چقور دارد. ریسک مال این پول و چیز یعنی بایگری دولت و ثروت بوده است. ریسک دل این زنی صالحه، فرزندانی اهل و قابل، دوستانی جانی داشتن، با انسانهای نکو روبرو شدن، با مهر و محبت زندگانی کردن. یعنی در حیات همون شخص اگر همین گونه انسانهای خوب نیک روبرو باشند این همه ریسک دل بوده است. بنابراین گفتند اگر دل نباشد مال کم می شود. اکنون با شما ادامه میدیم صحبت رو. ما بسیار میشنویم میگویند که ما کم ریسک میشویم اما بی ریسک نه. کدام وقت ریسک کم می شود به فکر شما؟ اشاره کردیم که ریسک ازلی است. این حقیقت است. این طلب بیان شریعت است. غیر از انسان ها چقدر تعداد مخلوقات زیادی هست که همه آن را ریسکش الله میده. اندرون چوب گوید کرمی چوب در کجاست چنین حلوای خوب. حتی دونی چوب کرمانگی هم ریسکش الله میده. یک اشاره برای نفس شد. قرآن 3 نمود نفس بیان کرده است. این نفس لامارة بالسوء. نفسی است که همیشه بدی و دلالت میکند. نفس لوامه، نفسی ملامت کننده. یک کاری گناه میکند و بعد از کدام پشیمان میشد. و 3 نمود نفسی که خداوند تعریف و صفت کرده است نفسی مطمئنه، نفسی آرام گیرنده. انا همین 3 نمود یعنی 3 نمود شخصیت هست و آنهایی که ملامت کننده هستند و نفسی که
دلالت بر بدی میکند اینها محتاج بر تربیه هستند. اکنون در موردی ریسک کم شدنش و زیاد شدنش، مثلا نقطه نظر قرآن این است که چخیلی که حاجی با اشاره کردن به آیتی کریمه لئن شکرتم لازیدنکم، اگر شکر کردید من همون نعمتم زیاده میکنم. ولئن کفرتم ان عذابی لشدید، اگر شما کفران نعمتی من اجرا کردید به جا آوردید البته عذاب من سخت و شدید است. لیکن خداوند در قرآن وعده کرده است که ولو ان اهل القرى آمنوا واتقوا لفتحنا علیهم برکات من السماء والارض. الله بزرگ در این آیتی کریمه میگوید اگر همه مردم یک جای خداوند شناسند، از حرام کرده اش دور شوند، گفته او را به جا بیارند، الله میگوید من درهای برکه آسمان و زمین بالای همون مردم میکشایم، ریسکشان را فراوان میکنم. یکی از سببهای فراوان شدن ریسک سیله رحم برپا داشتن، خیش و تبارک دی رفت و آمد کردن، همین سبب که الله رزق انسان را وسیع میکند. دعای پدر و مادر گفتن، خدمت آنها را به جا آوردن، این چیزها سببهایی است که رزق انسان را زیاد میکند. لیکن کی وقت رزق انسان تنگ میشد؟ همان وقتی که انسان آغشته نوهای گناه باشد، سرکشی و نافرمانی، خیرخواهی جمعیت نباشد، اون وقت رزق این گونه انسان تنگ می شود. در مورد قناعت گفتیم حسن البصری رحمه الله تعالی میگن که و ما سر زهدک فی الدنیا، همین سر زاهد شدن شما، پرهیزگار شدن شما در دنیا چی است؟ گفتن که دانستم که آن چیزی را که الله برای من رزق کرده داده است غیر از من هیچ کس وی گرفته نمیتواند. فاطمئن قلبم آرام شد. این همین قدر. استاد همین زنی صالحه هم باعثی با رزق و روزی شدن همون عائله مرد میشود؟ یعنی رزق را زیاده میکند یا خود صدقه مثلا؟ امروز ما فکر میکنیم که فقط همین چیزی خوردن و مال رزق است. نه، عقل سالمی که الله داده است برای من و شما رزق است. همسری صالحه که داده است رزق است. فرزندای صالح و صالحه داده است رزق است. یک انسان میبینیم آداب و اخلاق خوب دارد و رزق خدا داده است. یک انسان میبینیم که خیرات کننده است. همه انسان هم خیر و احسان کردن میتواند و هم رزق داده الله بزرگ است. بنابر همین رزق معناش بسیار وسیع است. مثلا امروز میگیریم بعضا انسانایی هستند که هیچ کار نمیکنن، یگان وای نمیکنن، میبینید با همین زندگیشون گذشته ایستاده است. یک چیزی عجیب این دلالت بر همون رزق ازلی بودگیش میکند. لیکن یک چیزی دیگر است. خداوند میگه که المال والبنون زینت الحیات الدنیا، مال و فرزند زینت حیات دنیای شما هست. همین نوعهای زینتی که در این دنیا هست از راه حلال به دست آوردن و صاحب آن شدن، امام ابو حنیفه رحمه الله تعالی میگن که هیچ مذمت شرعی ندارد. ما با این میفخریم، مینازیم، فقط از راه حلالش طلب کرده شده است. برای همین هم خداوند میگه که ولا تنس نصیبک من الدنیا، نصیبت از دنیا فراموش نکن، کوشش کن، کار زحمت کن. رسول الله میگن التمسوا ذکر من خبای الارض، شما رزق را از پهنای زمین جستجو کنید. گاها از همون کندنی های فایده‌ناکش، گاها با کشتکار که احرسل فإن الحرس مبارکون، شدگار کنید زمین ها را، تخم پاشید که در آن خیر و برکه است. یعنی این به مانند حدیث ها زیاد آمده است. مقصد شریعت ما را وظیفه دار میکند که ما همین کار کنیم تا صاحبی، تا رزقمون زیاد شود، تا یک حیاتی بهترین خوبی و ما رسیم. یک جماعت نزد رسول الله آمدن، گفتن که یا رسول الله فلان انسان بسیار انسانی پرهیزگار است، روزها روزه میگیرد، شبها نماز میخواند، حالتش همین گونه است. پیامبر گرامی گفتن که مصرف و خرج زندگی و از کجا است؟ گفتن ما یاردم میکنیم، ما برای وی میدیم. انتم خیر منه، شما از وی بهتر هستید. گفتن یعنی اسلام همین گونه عزلت گرفتن، همه کار ترک کرده ایستاده فقط خودش گفتن، این چیز قبول ندارد. یعنی انسان کوشش کند
اینی جاعلون فی الارض خلیفه معناش همین که همین سرمایه های زمین استفاده برای زمین آباد کنه جای زیستش همین است. و در مورد همین کم کننده ریسک مثلا همین وقتی انسان یک زناکار می شود یا اینکه فعل و خوی بد دارد این هم کم کننده ریسک شدنش البته یکی از کم کننده های ریسک همین است. همه این نوع های گناه ریسک انسان کم میکنند. همگی یک چند دقیقه به دیگر شبکه پیوست نشوید. با سیمای مستقلی یکم بمانید. بخش رکلامه. روزی با برکات کدام است؟ این موضوع امروزه ما است و ما صحبت را در استودیو پیچتابی زمان ادامه میدهیم. مرحمت یگان علاوه دارید؟ باز یک گفتنی داشتم درباره کمی یا زیاد شدن ریسک. در کتاب این نیز بیگزردی نویسنده هند اوشو آمده است. یک همسایه بوی و یک همسایه کمبغل با هم دیگر زندگی میکنند و یک روز همسایه بوی در وقت رمضان وقتی که روزه میدارد و میگوید که به نزد دانشمند هند میره و میگوید که من روزه میدارم در دوام 40 روز که برای اون که ریسکم بهتر زیادتر شد، باز برای سلامتی خودم برای بهداشت زندگی خودم میدارم میگوید. و در همان وقت دانشمند از شخصی بوی میپرسد که تو وقتی که روزه داشتی اون رو شمردی 40 روز شمردی که تو شمرده داشتی، لیکن همسایت وقتی که کمبغل است و روزی خودش رو به زور میگذراند روزه نداردم لیکن زندگیش نسبت به تو بهتر است. و میگوید که در همون وقت دانشمند به شخصی بوی میگوید که تو عصبی آن که بسیار میشموری همین روزها رو که تو روزه نداشتی، فقط که همون روزه میرسم گفت شمردی، روزه حساب نکردی، فقط که روزه به آخر میرسد و من باز نفسی خودم رو باز میخورم گفت شمردی. برای همین هم زندگی تو شاید عقب رفته باشد، لیکن اون شخص همسایت که کمبغل است و روزش رو نمیشمرد همون با همون روزی که داده است اطاعت میکند و روزه رو میدارد، از همین سبب هم روزش پیش میره. بعد میگه تشکر. کدام وقت روزی انسان با برکات می شود به فکر شمایان؟ شاید شما میگوید مرحمت کدام وقت ریسک و روزی انسان با برکات شدنش ممکن است؟ در کدام حالت؟ چنانه که قید نمودن ریسک روزی انسان از همه از پروردگار می باشد. پروردگار در سوره زمر آیت 52 می فرمایند که هر کسی که ما خواهیم روزیش را می افزاییم و هر کسی که خواهیم روزیش را تنگ میکنیم. یعنی این یک امتحان است از طرف پروردگار به ما و این را آدمان میدونند که به خداوند تعالی ایمان آورده اند. و کدام وقت ریسک و روزی انسان تنگ شدنش ممکن یا اینکه کدام وقت با برکات شدنش ممکن به فکر شما؟ در حالت تنگ می شود که ما گناه زیاد میکنیم، چون که گفتید با گناه مثال با زنا یا که دیگر گناه های کبیره و صغیره میگویند، با اون گناه هر قدر که ما گناه کنیم گناه رزق ما را کم میگرداند. و وقتی که ما چقدر که خیر و سخاوت کردیم، دست یک کمبغل را گرفتیم، بیماران چنین بیماران می باشند که ما با نیازمندی مثلا توبه دارن، ما آنها را کمک کنیم، رزق ما از طرف پروردگار همین قدر زیاد می شود. تشکر. سیحان شما یک علاوه دارید مرحمت؟ دو نمودی والدان هستند. یکم نمودی والدان آن نفرانی هستند که وقتی که سرفرزند هستند میگویند که من از آن حساب کمبغل هستم که فرزندانی زیاد دارم و آنها را خوانده نمیتوانم. اما دوم نمودی والدان آنها هستند که ثروتمند هستند و میگویند که من باید ثروتمند شوم برای اینکه باید همین فرزندانم را خورانم. برای همینم با نفره وا خورده بودم که میگفت که حسابی که 5 فرزند داشت، حسابی که فرزند دارم زیاد دارم، من ریسک روزی هم کم است. اما من فکر میکنم این خیلی نیست. کودک با ریسک روزیش تولد میشود و والدین باید وظیفه دارن که بیشتر کار کنن که با آن همون رفتار گفتار نیک را با آموزانند. کدام وقت برکت روزگاری همین هر یک شخص رو خب البته میدهد آفریدگار به فکر شما، یعنی ریسکش با برکات میشود به فکر شما؟ روزی که ما همون یک پارچه نان یا یک قطره آبی که به خانه ما میاریم بی فریب بی نیرنگ، مثال در بازارها امروز شاهد آن میگردیم که نوابسته نگاه نکرده که ماه شریف رمضان است، برخی از گوشت فروشان آدمان را فریب میکنند. است روزو یا گوشت گاو گفته گوشت گوسفند پرسد گوشت گاو را میگذرانند، یا وقتی که روغنی دنبه میگویند بدونش چربه هایش را علاوه میکنند. این است یک کس را فریب میدهند و روزی آنها طریق همون کم میشود. باز میگن ما چندین سال باز کار میکنیم اما نتیجه نمیگیرد. وقتی که ما ریسک آن را میگیریم به خود و راضی نمیشد،
ما این تر کار کده ثروتمند هم شده نمیتوانیم. وقتی که فریب نکنیم، دل کس را نرنجانیم، با راه فریب با سخنی نغز با راه فریب رزق آن را گیریم، پس اون وقت به ما ثروتمند شده نمیتوانیم. علاوه نمودن داشتم با فکر شما که در کدام حالت رزق ما زیاد می شود. در همان وقت رزق ما زیاد می شود که وقتی به بودا شکر میکنیم و شکر کرده با بوداش که من یک برده نان هست در بیگوی خوراکمون هست تیار میخوریم، در سرمون سرپناه هست وقتی یک بارون بردگر در کوچه نمیمونیم، به همین اگر شکر کنیم اگر یعنی شکرگویی نعمت افزون شود ورنگویی از به داده قناعت بکن و شاد بیزی میگن برای همین هم که اگر ناشکری کنیم اگر همون وقت با رزقمون کمتر میشه در فکر ما. گپ درباره همسر رفت، مثلا اگر همون همسر صالحه نباشد، زنی از همون خزینه شوهرش کم کم گرفته مثلا به خانه پدر و مادرش یا به یگان جای دیگر مثلا رستی میکشه، برکات همون خاندان رزق و روزی همون عائله کم می شود یا نه به فکر شما، یا این کاری ثواب است؟ از روی شنیده هایم باید زن به اجازه شوهر یگان حتی یک خسی خانه رو باید به کس ندهد، لیکن وقتی که اگر شوهر ذهنه باشه ناراضی باید او رو راضی کناند که مثلا ما باید صدقه کنیم از همون بودی خود و هر یک مرد رزق روزی همون زنی خودش رو میبرد. اگر همون زنی به صالحه باشد به رزق باشد، البته مرد رزق روزی همون زن و فرزند خودش رو میبرد و آیدی برکات. یهودی باره خونده بودم در رادیو که یهودی به مسلمان سوال میدهد که شما مسلمانان برکات میگوید، همین برکات چی باشد؟ بعد مسلمان به یهودی میگوید که سگ رو میدونی؟ میگوید میدونم. در یک وقتی که تولد میکنه چند تا فرزند تولد میکنه؟ میگه 6 تا. گوسفند رو میدونی؟ میگوید میدونم. چند تا فرزند میکنه؟ میگه 1 تا. رمه گوسفند بسیار یا رمه سگ؟ میگوید رمه گوسفند. برکت در همون است که از خداوند است. سلامت باشید. تشکر استاد. باز یک نکته دیگر که در آغاز برنامه اشاره کردید، همیشگی پیرانی روزگار هنگام دعا کردن میگویند که رزقش فراز یا فراخ شود، یعنی شخصی به رزق شود، گفته دعا میکنند. همین دعا هم رزق را وسیع کردنش ممکن است یا باز هم رزق ازلی است؟ مرحمت. رزق از روز ازل تصدیق شدگی لیکن دعا میکنند. انکود رزق خدا دادگی چخیل که این موضوع در آغاز گفتیم، ما یک کلمه برآمدگی حاضر بسیار استفاده میبرن، بانکرات میگن. اگر بسیاری حاضر فرزندای ما خیالشان تا ابد بای شوند، ولی تا شبم نه، همین تا ابد خیالشان بای شوند. تا نصف روزی علاقه درختشون حاصل بیاد. رزق روزی خدا دادگی وای از کجا بای میشن واها؟ اینا حرکت میکنن، از خدا دادگی زیاد یافته نمیشد، سانه انمی کلمه بانکرات استفاده میشد و مجبور انوای پدر و مادر را چون کند میسوزاند. پدر و مادر ناراضی میشد، از کاری وای ناراضی میشد. حالا شما درباره همین برکات خداوند تعالی در کدام وقت همین برکه پیدا میشد، این چون برکه اگجا یاویم، این برکاندی هم ریشش است. اگر پدر و مادر از همون فرزندا از همون اهلشان راضی باشد، وای خانه و برکه میدارد. وای خانه دروغ گفتن گیرد، وای برکه گریخته میبرود. وای خانه اونجا نمیماند. او اینه همین خانه موضوعش فضاش ما فقط همین خیل گیریم که همون خانه آرام باشد، فقط گپی راست باشد، حقیقت باشد. خداوند تعالی پدر و مادر را بر کرده مانده است، پدر و مادر از وها راضی باشند. حالا قرآن بیان خدا میگه که شما من فقط پرستش نکنید، من پرستش کرده پدر و مادر را تانه از خاطر نبرارید، خدمت پدر و مادر کنید. شما من پرستش میکنید، من شما از آتش دوزخ آزاد میکنم. لیکن پدر و مادرتان از شما راضی شود، در بهشت برای شما میکشم. گفتاست پروردگار. آن فرزندانی که حاضر اینقدر همین فضاهای حاضر به پدر و مادر را بسیار شکایت میکنن از فرزندشان، ناراضگی بیان میکنن. حالا میگن که این فرزندا من حقیقتا امروز یک وای به جز فرزندای دعوت کردید، انمی ها یک نمونه شده نشان در کار. حالا میگن که پیشی پدر و مادرت هرگز مگو اوف. اینو بینید، پیشی پدر و مادر یک کار فرمود اوف نگویید. چراغ عمر خود را
چراغ عمر خود را تو پوف مکن پوف یعنی چراغش خودش میکشد. اینو ببینید. اگه امروز فرزندا پدر و مادر در یک عائله اگر اینها همین خیل اهلانه زندگانی کنند، پدر و مادر دعا کنند و های همیشه دعا کده ایستند، انوای برکه بینید غیر حساب. پروردگار برکه همه خانه میتید. دروغ استفاده نبرن، حرمت کنن، کلان دانن، خودش خوردانن، همین معامله نیک کده ایستاده دعا و سزاوار شوند و دعای خداوند تعالی قرآن و گفت حالی زیاده اگر من حاضر 55 اضافه 60 اضافه دعای هست که خداوند تعالی و دعای قرآن بداد ما وی فقط ربنا کده سر میشد وی انمون بمگن که همین دعا کردن و دعا گرفتن بیام خداوند تعالی هر یک تا بندش نصیب روزگار داده. یعنی دعا هم رزق رو اضافه میکند. هم رزق زیاد میکنه. تشکر، سلامت باشد. و البته همین رزق و روزی هم این نعمت است. چطور همین انسان ها رو برای شکر کردن ما تلقین کردن ما ممکن است شکر ان همین نعمتی دادش و زیاد نخواستن به بودش قناعت کردن. اولش در موردی برکه گفتیم که این خودش برکه چی است؟ تعریف برکه چگونه است؟ همین عرفیتاً یک دعا هست که کمش تیدو برکش که تیاد میگوییم. اصطلاح شرعی میگن که برکه خیر زیادی که آخر ندارد. منشأ برکه کجا است؟ کی میتیاد برکه؟ در سوره ملک الله در سرش اشاره میکند که تبارک الذی بیده الملک. منشأ برکه، عطا کننده برکه الله بزرگ است. تعریف برکه بیان کردیم. اکنون آیا در مقدرات حاجی بابا در اول صحبت اشاره کردن همین رزقی که نوشته شده است آیا تغییر داده میشد یا نه؟ پیامبر گرامی صلی الله علیه و سلم میگن لا یرد القدر الا بالدعا. تقدیر دیگرگون کرده نمی شود مگر هم به دعا دیگر کرده می شود. انسان خدمت کند، نیکی کند، هر کسی در حقش دعا کند، الله دعاش قبول کند، عالم گلستان است. تمام. تشکر، سلامت باشید. بیاید برمیگردیم به زندگی واقعی هر یکی شمایان. مثلا در امروز یا دیروز وقتی خردسال بودید میگفتند به شما شخصانی کلان سالانی همون خانوادهتان که سحر خیز دروازه رو کشو روی حولی رو آب پوش رزق و روزی همون میدراید. در مکتب مثلا با طلبه ها میگویید که مثلا همین رزق و روزی رو کدام عامل ها زیاد گرداندنش حلال کردنش ممکن است؟ رحمت، البته در تمام معنی مؤسسه هایی که در جمهوری ما هستند سمت های تربیه هستند که در انمی سمت های تربیه خصوصا تربیه طاقت پذیری چنین آمده است که باید که انمی خیر خواننده باید با تحمل باشد، طاقت پذیر باشد. یعنی که چنانی که گفتید برای دریافت رزق و روزی یعنی که روزی با برکات شدن ما به خوانندگان میگوییم خصوصا مثلا دخترکو میگوییم که بیاییتان همین سحر خیزیتان در کشویتان روی کوچه ها رو بیتان باز این چنین با پدر و مادر یاریتان یعنی شکر گفتن، قناعت یعنی که سحر خیستن صبر به همین نمودن. افتاب نگاه کنیتان سحر خیستن یا خود رو بینیتان شکر کنیتان مثلا به کارگاه رویتان یا که به مکتب رویتان و انمین یک خونیش نقص یعنی که به های اعلا گرفتن این هم روزی با برکات شما به حساب می رود و البته این روزی با برکات نه تنها به خودتان به پدر و مادر به عائله های شمایان نیز خرسندی های زیاد می آورد. تشکر مرحمت. خب معلمه عزیز شما درباره آنه که مثلا پدر و مادران میگفتن واقعا من فکر میکنم در همه خانه ها همین سخن گفته می شود و من وقتی که به این سن و سال رسیده آمدم تا امروز سری همین چیز را برای خودم درک کردم بعد از خواندن کتاب عنصر معالی کیکاووس قابوس نامه که در آنجا درباره خوشبخت بودن سری خوشبختی چی است گفته شده است و این درباره رزق هم دلالت میکند. انسان وقتی که سحر از خوابش میخیزد بر وقت این مثلا خسته میبراید یگان خیل در کوچه ها پول نیست مثلا که آدم رفته گیرد
лекин барвақт ки мехезем ҳавои тозаро нафас мегирем табъи мо аввал болида мешавад. инсон хурсанд мешавад, шод мешавад ва саломатиаш барқарор мешавад ки ҳавое ки саҳар дорад файзи саҳар дигар аст ва инсон метавонад ки бо ҳамин рӯҳи болида дар тамоми рӯзаш бо баракот рӯзи худашро гузаронида бошад ки сабабаш ба фикрам саҳархезӣ ки мегӯянд калонсолон ҳамин аст. Ташаккур, саломат бошед. ва марҳамат. дар навраси ҳам модарам мегуфтанд ки аз сабаби ки ту хурдсол ҳастӣ гуноҳат кам хиста саҳри дарвозаро ту мекушоӣ. аз сабаби ки ман бисёр хобро дӯст медоштам ҳамин сухани модарам барои ман як кори бузург буд. сеҳри аз соати 4 бедор мекардам. хез дарро кушо гуфтам. маҷбур дарро кушода омда бод хоб мекардам. ман ҳозир донишҷӯ ҳастам. ба 22 қадам мегузорам. аммо то ҳол модарам аз сабаби ки дари дур ҳастанд телефон мекунанд. вақте гӯши телефонро мебардам ассалом буваҷон мегӯям ҳа хестимӣ мегӯям. соати 5 бояд бува ман ба телефон карда хестӣ мегӯям. яъне одат аз модарам мондагӣ. ман медонам ки ман мехезам ҳар сеҳри, аммо боз телефон карда ҳа хестимӣ мегӯям. шумо аз оила дуртар мана худатон мустақилона зиндагӣ мекунед, чун донишҷӯ ҳастед, ҳаёти мустақилонаро, рӯзғори шахсии худро пеш бурда истодед. рафту имрӯз дар зиндагии шумо масалан нон нест, маблағ ҳам надоред. хай барои имрӯз ҳамин ризқи ман ҳамин будааст ё ризқам набудааст гуфта мешинед ё чӣ кор мекунед? ҳаракат мекунам ки мисол бо роҳи ҳалол ҷустуҷӯ кунам, аммо вақте ки наметавонед ё имконият намешавад ё мисол ки ба наздики барқ хомӯшкунӣ шуд, банкоматҳо ягонташ кор накард, ман ҳичӣ карда наметавонистам. роҳ дур, бегоҳ соат 7 шуд вақти рӯзаи кушоданаш. яке буд ки даромонро ҳамсоя гуфт вақте дарок шудам дар даст табақи ош буд. гуфт ки аз ви имрӯз ош кардам барое ки шумо донишҷӯ ҳастед. медонам ки ҳаёти донишҷӯӣ чӣ пурмашаққат аст ва ин насиби шумо будааст гуфт. яъне ризқатонро аз тавассути ҳамон ҳамсоя худованд расонд. хайр баракот мегӯем, дасти ёрӣ дароз кардан мегӯем. мана моҳии шарифи рамазон тамоми бандагон маҳалла ҳама ҷоҳо ош када истода, камбизатҳо ва ҳамашон ош даровда додастанд. аз он қатор камбаҳалон не ҳамон худодороҳоям аз ҳамон ош гурон албатта мехӯранд, чунки ин хайрот аст. ина худованди таоло дили ҳамон бандаш ба андохт то ҳатто ҳозир то охири моҳи шарифи рамазон маҳаллаҳо аллакай мангириф када мондиянд ки ҳамаҳо моҳи шарифи рамазон як хайрот кунанд. анамин хайру эҳсоне ки мекунанд ин балоҳои дафъ мекунад. балои дафъ мекунад. вақте ки як савдогар савдо када истосу сарашанд одамҳо тӯб ғов истос. як азизи худо гузашта равон ҳамту назар карданд ки ҳозир ҳамон фурӯшандаи бало мезанад. ҳамту истоданд диданд ки гиташ ба чағз асос бало гуфтанд ки ҳӯ писарам гуфтанд ҷавон садақа кун. вай ҳам медонистааст аз илм бохабар будааст. ҳамон корша монду корҳои вайша монду дарро як танга дароз кард. гирифтану ғуронданд. ғурондагӣ буданд ки ҳоле ки балоя вай гурон бурафт. ино дисостия накун. аммо гуфтанд ки садақа радди бало ба қавли расули худо. аммо ин моҳие ки хайроту садақот ҳаракат кунтон бахилӣ накунанд. ҳаракат кунтон ҳоле ки ядиргава кина ё ин ба мӯл доду ман ба кам дод нагӯйтон, чунки имаш ина худо додаги, ина аз худои додаш ҳеҷ кас изофа гифта намешавад. фақат банда бахилӣ мекунад, банда нигоҳ мекунад ки ин бою ман камбаҳал вай намегӯяд ки вай ба худо додааст. гӯд ки ҳамин ба давлати додагӣ ҳам ман ба те гӯд дуо кунад а парвардигор мегӯяст ки ин банда мебинед ин манами қадар худаш камбизоату бо аман талаб касос ҳамун бахилӣ накасос мегуфтанд. ҳоле мегӯянд ки ҳамин бахилӣ кардана куҷо диди боғи бахил сабз шудааст. куҷо дидааст? ҳеҷ кас дидагиш не ки сабз шудагӣ бошад. куҷо диди бахти бахил хандидааст? ҳеҷ ҷо хандидагиш не. чува вай худаш ба вай аллакай гирифтсос мукофоташа. анун ва имрӯз ҳамин хел рӯз, ҳамин хел соат, ҳамин хел дақиқа ки имрӯз аз ҳамин барномаи мо ҳар як хонадоне ки гӯш мекунанд баракоташа худованди таоло ҳамон хона додагӣ бошад. ташаккур.
саломат бошед ва дар фарҷом агар ягон пешниҳод бошад ва дар ҳошияи ҳамин гуфтаи устод як чизи боз дигар масалан барои дарёфти ризқу рӯзӣ аксарият имрӯз ба мушоҳида мерасад дар ин зиндагӣ ки худро ба ҳар як кӯчаву кӯю дар мезананд барои дарёфти ризқу рӯзӣ ҳастанд нафароне ки мутаассифона ба як нафари дигари доротар таассуб ҳам мекунанд ва шояд вай нафар гуфтанд ки ризқ азалӣ асту худованд медиҳад ва ризқаш фарохтар аст ва дар урфият ҳам ҳатто мегӯянд ки зуволаашро калонтар гирифта шудааст ва дар натиҷаи ҳамин таассуб кардан яъне зиёд хостан бисёр хостан ва камтар ба мушкилиҳо ҳам дучор шуданашон мумкин аст ва дар фарҷом агар ягон пешниҳоде вобаста ба ин масъала бошад саллаллоҳу алайҳи васаллам мегӯянд ки вақте шумо назар мекунед аз худатон баланд инсоне ки доро ҳасту соҳиби сармоя ҳаст вай бисёр назар накунед чунки агар инсон аз худаш баландтар инсонҳо ба назар кунад агар ҳамин сифати ношукрӣ пайдо мешад инсон ба чун мананда нест гуфта лекин аз худаш пасттар ба нигоҳ кунад агар чӣ қадар инсонҳое ҳастиянд ки ҳолаташон вазнинтар аст вайҳое дида истода як неъматҳои додаи аллоҳ ба шукр мекардагӣ ҳамин сифат пайдо мешад яъне хулосаи суҳбат инҷо мо ҳамин дар бобати ду гурӯҳ инсонҳо баъдан инсонҳое ки бо роҳи ҳалол ризқу рӯзишонро ҷустуҷӯ мекунанд ё баъзан тоифаи инсонҳое ҳастанд ки ҳамин ҳирси дунё ва монда истода бо роҳи фиреб мехоҳанд сармоя ҷамъ мекунанд оё ин соҳиби барака мешавад ё хайр ҳамин чиз ба маълумотҳо баёнҳо кардем пайғамбари гиромӣ дар ҳадисашон мефармоянд ки инсонҳо ду гурӯҳ мешанд тоифаи аз онҳо мифтаҳул хайр калиди хубиҳо ҳастанд нафъашон ба мардум мерасад хайруннаси анфаъуҳум линнас беҳтарини мардум ҳамонҳое ҳастанд ки нафъашон манфиаташон барои мардум мерасад ҳаракат мекунанд дар рамазон як сабукӣ биёранд дар ғайри рамазон ҳам барои мардум лекин тоифаи дигаре ҳастанд ки пайғамбари гиромӣ мифтаҳу шар калиди бадиҳо гуфтанд ҳар куҷо барад аз худаш як фитнае монда мерад масалан шуданаш мумкин аст ки ҷомеа аз ин гуна шахсиятҳо холӣ нест ё бо роҳи фиреб ё бо роҳи ғайришаръӣ як чизе мехоҳад соҳиб шавад хулоса инсон бисёртар ва анибу ила роббикум ва аслиму лаҳ бозгашти ба тавба ба сӯи аллоҳ кунад он вақт аллоҳ ризқам васеъ мекунад яке аз шартҳои васеъ шудани ризқ ин бозгашти ба тавба ва истиғфора зиёд гуфтан бар худованди бузург аст саломат бошед ҳамин кам таракак бошадам як қисси мусо алайҳиссалом ҳай ҳамин мусо алайҳиссалом рафта истанд кӯҳи турба вақте ки мулоқоти парвардигор мерафтанд як ҷавон биромад гуфт ки эй мусо куҷо мерӣ мусо алайҳиссалом гуфтанд ки ман мулоқот парвардигор ки дорам ту аз ҳамун парвардигорат пусчӣ ризқи ман чӣ қадар гуфт ино рафтан суҳбат карданд баъд аз охири суҳбаташон сони пурсиданд парвардигор худат дидӣ ту худат бино ҳастӣ ҳамун як ҷавон ман як саволе кард парвардигор гуфт ки ҳамун ҷавон ба гӯ ризқи ту як буда нон гӯ гуфтанд бозгашташон омаданд ҳоли ҷавонро дида гуфтанд ки ман парвардигор пурсидам ҳамун ризқи ту як буда нон будааст 4 сол 5 сол соло мегузарад мусо алайҳиссалом бо мулоқот пеши парвардигор рафта истанд ҳамун раҳашон ҳамунҷо будааст ҳолиги ҷавон биромада гуфт ки эй мусо гуфт худои туям габи дурӯғ мезанад мегуфт мусо алайҳиссалом гуфтанд ки чо кард гуфтанд ки ябо даромда ризқи мана бин ту манба ябуда нон гуфтӣ ябо даромда бин ино гуфтанд ки майлаш ман омаданба медаром биромаданд суҳбата карданд баъд аз он бо гашта ҳамин гапа гуфта буданд сони парвардигор гуфт ки ту гӯ ризқи вай як буда нон вай давлати додагим ини фарзандош гуфтанд ино бинед вақте ки ино омаданд даромадан хону даромад хону қаср вай хонаҳои ҳозир вай дастархонҳо акун таомҳои мондагӣ сан даромада шиштану кани гирид ҳоли вай одам як буда нон нагирифт дига хӯрда наметавонад сони гуфтанд ки ман аз парвардигорам пурсидам ҳамин ризқи ту ҳамин як буда нон ин ризқи додагиш ризқҳои фарзандони ту гуфтанд
ولی فرزندای دعا میکنند الهی رزقش کده تیاد گفته انمی فرزندای عمدگی همش به رزق عمدگی باشد پدر و مادر از همه ها فخر کنند دعا کنند که فرزند به رزق بوده و خدمت پدر و مادر آنده باز کده. البته تشکر سلامت باشید. شکرگویی نعمتت افزون شود ورنگویی از کفت بیرون شود. کدام وقتی که شکر گفتن صبر کردن قناعت را پیشه کردیم رزق و روزی فراوان حتما نصیبمان خواهد شد. اما نباید فراموش کرد که رزق این ازلی است. اگر اون شرطهایی که رزق را وسیع یا خود زیاده میکند رعایت شود روزی شما البته با برکات خواهد بود. باقی برای اشتراکتان در این برنامه با همه شمایان سپاس. تا برنامه دیگر در امان خدا باشید. صحت سلامت باشید. همدیگر را احتیاط کنید. خیر.